راك يا بنتك هبلاني مصباح، انا نحوس عليك. راني انت هنايا مجمعه، نوضي خفي جيبي لي شي قهوه، نوضي. جيب روحك، الكوزينة راه غير هنا، مالك؟ نوضي تشوفك ما عاد. قاعد وانت جيبها مورايا. نوضي جيبها موراك وراني خبطتك للراس مع وجهلك. يا الله، قال عمتي عطيتها للسان كاش نهار نقطعه لك. العام وهي حالة فمها في المسلسلات العام وتجاها. شوف راها تتفرج في ذوك المسلسلات على الهنودة يعبدوا البقري وقناقرة، خاص الطوبات اللي ما عبدوهم والفيلين تفوق. مالك نكرهك؟ مالك مالك؟ سبتي باكي ما عطيتها للسان. هذه قهوة ولا قلت لك جيب لي قهوة ولا الرهج؟ كيف باغي ترجيني تهني مني؟ علاه ما عجباتكش؟ قهوة ولا كديريها؟ كيفاه نديرها باينة في الكوزينة. اني شوفي واحد البش تاع قبيلات ماشي جاي كي الزربوط، جاي لافت كاسه ولا جاي هنا حسب عندي كراسو شاده منا. شكون هذاك؟ ولد خديجه؟ وما نعرف لا ولد خديجة ولا فوزيه. خديجة مسكينه كتو عندها ضياف خطابه لبنتها وما عندهاش، كانت مسكينه ما عندهاش لاخر، عطيتها ديبانيتها. ديبانيتها وانتيا ما ديبانوكش، قولي. اش ندير لك؟ الخطابة ديري ديك الشروط. شروق شروق. الشروط. شو شرطها؟ الشروط قلت لك ما شرط لك ليامك. العام وانت تهضري كلمتي خاطر جاية هي لا تقول باش نقولها لك كي الشروط الشروط. كاع نهار هو يدعي. ندعي ليك واه بدك هل. صح عندي اشهار، خليهم خلينا نهضروا انا وياك بعدا شوية. العام وانت عندي تهضري. اشهار، خلينا عندي اشهار. كاع نهار هما يدعوا على les couches، حاسبين الشعب كاع يدعي على روحه. خلينا نقول لك. الله، العام وانت تهضري، قولي قولي. اليوم ما على بالكش كاين؟ ما تقوليش فاتورة تاع الزوجات. الفاتورة تاع الضوء. واه وبالعم انت راكي صرشتيني، كل يوم انت كل يوم كل يوم راه ياكل ياكل يغلي يغلي بالعمي. ما عندك ما قالوا لك صحابك؟ ما كاش كاع اللي قال لك؟ شا يقولوا لي ما 24 اليوم؟ لا مازال راك تحسب لها ياه. وخاطرش راني نحسب لها، وخاطرش نجيب لك الراس باش ترجي السم اللي يقطع لك المصاري. كاع نهار هو يدعي. والسم الراس تاكل. اليوم عيد المرأة. المرقة كان المرقة داروا لها عيد، يديروا اللوبيا والعدس. شو مرقها؟ والبكاسي. شو دخل المرقة في المرقة؟ العام وانت جاي تهضري. يا عيد النساء. عيد النساء، تا النساء داروا لها عيد، والله انك ضد اللي دار العيد، الله يجيب لها ذر، الله يجيب لها قصيدة، والله نشوف نعطيه بخجره نقرض له الكتاب. هذا باينة بلي تحكم فيه مرته، باينة باينة حاجة باينة. عيد النساء الرجال كي دايرين اللي حرروا البلاد وما داروا لهمش عيد، يديروه للنساء، النساء داروا النساء. اه يا رب. النساء تاني جابوا لنا الاستقلال البلاد. واه جابوا الاستقلال. كم شي حنا كم شي انا تياك مجمع هنا. شكون اللي كان يداوكم؟ واه، شكون؟ انت. شكون اللي كان يداو المجاهدين والشهداء؟ هما كتخبز لهم الكسرة. هي اللي كدير لهم الكسرة واه باينة بلي تخبز الكسرة وما ظلوا لابدين خايفين، احنا اللي سكتنا سكتنا حظك سكتنا. اللهم انت تهضري، انت اللي تهضري، انا نسكت، هاني سكت. واش تا خديجة كي دايرة؟ راجلها كي دايرة حالته هاكا وتفكرها جاب لها قرعه ريحه وجاب لها طابلات باش كيما حالتي انا. سويت السعد. كاع هذا الطوابل ما عمرولكش عينيك؟ شو دخل الطوابل؟ ها. طابلات قلت لك. وهذا اش تاه؟ هذا ماريو انت هذا. كاع ما تفهمش. ما نفهمش، انت هي اللي تفهمي. بالعمي يا بالعمي مشيت هذا كي شيبتيني. زهر كنت عند با معزة مكرمة، كنت دخلتها غير تحواس، ما خليناش حتى بلاصة. باكي ما عطيتها حي حي. الكذب، وين تحوس؟ وين تحوس؟ باكي ما عطيتها الكذب. واه كانوا بيحوس بيا. باكي ما عطيتها الله الكذب. يرحمك يا با. جبتك انا كي القطع سباغيتي، قلت لكم الميزيريه، قلت لكم الميزيريه، ابكي ولا الذهبي غادي يذهب حالتك. الله يرحمك يا با. الله يرحمك واه الله يرحمك، كانت لكم الميزيريه. واه كان يشري لي النعاير ويشري لي الشناقل ويشري لي، كنت كي الحمامة والله لو كنت منورة عنده. كنت مزوره، جبتك انا كي القطع سباغيتي، شوفي قداه وليتي، خاطرش عمرت لك كرشك، شوفي كي وليتي زيانيتي والله الله. وكان انا طلعت عليك الميزيريه كملت على باباك. انا دازها بروحي، انا لو كان قبلت بهذاك الطبيب. انت ما يديكش تزبل. إيه، انا ما نعرف كي والله لا، انا انضربت في ذاك النهار. يا شوف معمرة هذوك بنتوره هذوك، شتي هذاك قوس قوس ما كيقولوا له، هذاك قوس يجي مولنا. واه واه. هي راها ملونة كيفاه في وجهها. تلحقها. الحقها شنو بها؟ نساء اخر زمان هذو تاع الشر. خلينا غير تسكت، كاع نهار وانت تهضر، كاع نهار، انا كاع كرهت منك، كاع نهار وانت تزكي، كاع نهار وانت تدعي. هيا نوضي غادي عليا، هيا بدا قهوتك. هاني ونوضي نايضة. غادي عليا. قعد هيا. بعيد هذه الدار. نوضي. كولي تيلي كولي. نوضي الله ينور لك، شوف الله يعطيك عذر.